اے نوکیں قصہ، ایش توکا وشیں عبرتے ماں۔ گنوکانی اسپتال ایں۔ اے اسپتال تہا جانشودی جاگہے ہم ماں، سوئمنگ پول گوشنت، مسبح۔ اور ایشی تہا یکے گنوکے دور کن۔ بکگ لگی، دگہ گنوکے دور کن، اے بچارینی کشیتے۔ ڈاکٹر فیصلہ کناں کہ اے گنوک نہ، نی سار، نی اے کشگ لوٹی کہ ایشی ءَ بلاہیں کارے کتا شریں۔ گنوکا لوٹائیننت تو گوشنتی کہ ما ڈاکٹراں فیصلہ کتا کہ ترا اسپتالا چہ کشیں کہ تو نی سار ئے، تو چیں بہادریں، بہادری کتا و مردکار بچارینتا چہ آپا کشتا بکگا بیتا۔ بلے دگہ یک نوشیں حالے ہم ہستیں ترا دئینے۔ گنوک گوشی حال چی ایں؟ گوشی حال ہمیش ایں، آ گنوک کہ تو زی بچارینتا چہ آپا کشتا، آئی وتارا درتکا، خودکشی کتگے۔ گڑا گنوک کندی، ڈاکٹر نیمگ چاری، گوشی آئی وتارا نہ درتکا، من درتکا، بلے ہشک بی۔ شمارا کیا گوشتا ہستیں کہ ایشی وتارا وت درتکا؟ اے گوشگ ءِ مقصد اش انت کہ یک گنوکے کہ ہر رندے شریں کارے کن، ایشی مطلب اے نہ کہ آ سار انت۔ دزے کہ ہر رندے ایمانداری کن، ایشی مطلب اے نہ کہ آ ایمانداریں مردمے۔ و بے ایمانیں مردمے کہ ہر رندے بے ایمانی ءَ چہ پہریزیت و شریں کار کن، ایشی مطلب اے نہ کہ آ شریں مردمے۔